اي ڌرتي تنهنجو درد کڻي مان بستيء بستيء ڀٽڪيو آن ۽ ڪارين ڪارين راتين ۾ مان جگنو بنجي جرڪيو آن. اي ڌرتي تنهنجا گيت چئي هر دل کي مون ڌڙڪايو آ. هر دل ۾ تنهنجو درد ڀري مون جنتا سنڌو کي ديش جي جاڳايو ڌرتي آ. توتي منهنجي ماتا جيجل توتي پنهنجو سيس نمايان ماء مٽي ماٿي لايان مان مٽي ماٿي لايان مان ڪينجهر کان ڪارونجهر تائين ڪينجهر کان ڪارونجهر تائين توکي چشمن چاهيان ماء مٽي ماٿي لايان مان مٺي ماٿي لايان مان. جيئي سنڌ فريڊم موومينٽ پاران اڄ 17 آڪٽومبر 2024 تي سموري سنڌ ۾ شهيد گورو سنڌيء کي ڀيٽيا ڏيڻ جو ڏهاڙو ملهايو ويو. سنڌ جي مختلف شهرن ڪراچي، ڪورنگي، بلال ڪالوني، گلشن حديد، چڪرا ڳوٺ، حيدرآباد، ڪنڊيارو، ميرپورخاص سميت مختلف شهرن ۾ کيس تصوير آڏو گل نڇاور ڪري زبردست ڀيٽا پيش ڪئي. جيئي سنڌ فريڊم موومينٽ جو مرڪزي اڳواڻ گورو سنڌي جيڪو 19 آگسٽ 2024 تي حيدرآباد ۾ رياستي ادارن هٿان زخمي ڪيو ويو هو، 25 آگسٽ 2024 تي زخمن جا تاب نه سهندي ٽراما سينٽر ڪراچي ۾ شهيد ٿي ويو. جيئي سنڌ فريڊم موومينٽ جي مرڪزي شهيد اڳواڻ گورو سنڌي جي شهادت جي حوالي سان سڄي سنڌ ۾ ڀيٽا جا پروگرام رکيل هيا ۽ اهي سڄي سموري سنڌ ۾ ٿيا به آهن پر هي افسوسناڪ واقعو هڪڙو پيش آيو آهي اڄ ئي سنڌ جي ڪونڌر پٽن قومي ڪارڪنن جا سنڌ کي هڪ دفعو ٻيهر لاش ڏنا ويا آهن، جنهن ۾ ساجن ملوڪاڻي جو لاش رحيم يار خان پنجاب مان مليو آهي، جڏهن ته شهيد ونيش جو لاش ٽنڊو محمد خان جي ڦليلي واهه مان مليو آهي. ٽيون لاش سرمند ڀيو جو مليو آهي. سندن جبري گمشدگين خلاف هاء ڪورٽ ۾ پٽيشن پڻ داخل هيون. ڪنهن کان انصاف گهرجي ڪٿان ڪنهن انصاف جي اميد ناهي. دوستو جيئن ته اڄ اسان جي شهيد قومي ساٿي ۽ مرڪزي اڳواڻ جي سنڌ فريڊم موومينٽ گورو سنڌي جي اڄ اسان سڄي سنڌ ۾ ڀيٽا جي پروگرامن جي تقريبون رکيون هيون. ان موقعي تي سندن تصوير اڳيان روشن شمعون ڪري سندن ڏنل قربانين کي ڀيٽا پڻ ڏني وئي. اسان جا سموري سنڌ ۾ ڪراچي ۾، حيدرآباد ۾، ڪوٽڙي ۾، دادو ۾، ميهڙ ۾ ۽ مختلف هنڌن تي سموري سنڌ ۾ ويهن کان مٿي پروگرام ٿيا آهن ۽ ان ئي سلسلي جي ڪڙي ۾ جي ايس اين فريڊم موومينٽ جي مرڪزي اڳواڻ گورو سنڌي جيڪو رياستي دلالن هٿان رياستي ڪارندن هٿان ان تي حملو ٿيو. قومي ڪارڪنن کي جيڪو حيدرآباد ۾ زخمي ڪيو ويو هيو، زاهد چنا وارن کي ۽ ٻين دوستن کي، انهن جي عيادت ڪري موٽي رهيو هيو ته سندن مٿان حملو ڪيو ويو. گوري تي حملو انهيء ڪري ڪيو ويو جو هو جي ايس اين فريڊم موومينٽ ۾ موسٽ ترين ايڪٽو هيو. گوري سنڌي مسنگ پرسنس لاء نڪتل ريليون هجن، گورو سنڌي جيڪي سنڌ تي وحدت جو معاملو هجي ان خلاف وار هجي ته ان تي ريليون ۽ مظاهرا احتجاج ان پڻ ڪيا هيا. گوري سنڌي انفورس ڊس اپيئرنس ڊي جي عالمي ڏينهن تي به مسنگ پرسنس لاء سيوهڻ ۾ وڏي ريلي ڪڍي هئي ۽ سموري Sindh ۾ G S N freedom movement کي آرگنائيز ڪري پيو، انهن جا ضلع تعلقا يونٽ جوڙي پيو، تمام متحرڪ هيو، ان لاء رياست جي اک ۾ هو ڪنڊو هيو. گوري جو ماضي توهان ڏسندؤ ته شاندار رهيو آهي. سنڌ لاء جدوجهد، روپوشيون، ڪيس، ٽارچر سيل، پاڻ هو ٽي سال گم رهيو هيو، جبري کنڀي ان کي گم ڪيو ويو هيو، ان ۾ ٽي سال جو عرصو هو رياست وٽ رهيو ۽ ان کان پوء جيل ڪاٽيائين ۽ هينئر به موسٽ ايڪٽو هيو جي ايس اين فريڊم موومينٽ ۾ جنهن تي رياست هن کي هڪ نشانو بڻائي رياستي دلالن شهيد ڪرايو. گورو سنڌي وارو واقعو به ماضي ۾ جيئن قومي اڳواڻ شهيد شفيع ڪرناڻي وارو واقعو ٿيو هيو ان کي به ديسي دلالن هٿان رياست حملو ڪري شهيد ڪرايو هو. اهي ئي ساڳيون ڪڙيون گوري سان به ملن ٿيون، ان جي شهادت سان به، ان ۾ به رياستي چرچ تي، رياستي حڪم تي جيڪي ان گوري تي حملو ڪري ان کي شهيد ڪيو ويو. اسان چئون ٿا ته گورو سنڌي جي ايف I R ۾ nominate اهي رياستي دلال، ديسي دلال گرفتار ڪيا وڃن، ٻي صورت ۾ سموري سنڌ ۾ اسان هن قومي اشوز کان جنهن مهل فارغ ٿياسي ته سموري سنڌ ۾ گوري سنڌي جي قاتلن جي گرفتاري لاء احتجاجي تحريڪ هلائينداسي. ان سان گڏوگڏ سنڌ ٻين انيڪ مسئلن جو به شڪار آهي. هينئر تازو عمرڪوٽ ۾ پنجاب سامراج جي سازش تحت ڊاڪٽر شاهنواز ڪنڀر کي ملن جي فتويٰ ۽ پوليس هٿان شهيد ڪرايو ويو، جنهن جي اسان سخت لفظن ۾ مذمت ڪندي ايف I R ۾ شامل جوابدارن جي فوري گرفتاري جي گهر ڪيون ٿا. ان بعد 13 آڪٽوبر تي ڪراچي ۾ سنڌ رواداري مارچ تي زرداري ليگ پاران لٺبازي ۽ هڪ سئو کان وڌيڪ قومي ڪارڪنن جي گرفتاري ۽ سنڌين کان احتجاج جو حق کسڻ جي به مذمت ڪيون ٿا. ٻئي پاسي تازو آصف زرداري جي ڪلهي تي بندوق رکي پنجاب سامراج سنڌو درياء مان ڇهه ڪينالون ڪڍي 50 لک ايڪڙ زمين فوج هٿان آباد ڪرڻ جي منظوري ڏني آهي. اهو فيصلو ارسا جي قانون جي ڀڃڪڙي ۽ سنڌو درياهه تي ڌاڙو آهي، جنهن سان سموري سنڌ متاثر ٿيندي. فوجين جي تحويل ۾ 50 لک ايڪڙ ڪارپوريٽ فارمنگ اسان کي ڪنهن به صورت ۾ قبول ناهي. مطالبو ڪريون ٿا ته اها زمين بي زمين هارين ۾ ورهائي وڃي. ۽ سموري سنڌ مان سئو کان مٿي قومي ڪارڪن جبري هينئر تائين گم آهن، پاڪستاني ايجنسين جي تحويل ۾ آهن، انهن سمورن جي بنا دير بازيابي ۽ آزادي جي گهر ڪيون ٿا. آخر ۾ آئون جي ايس اين فريڊم موومينٽ طرفان عالمي ضمير، گڏيل قومن ۽ بين الاقوامي سپر پاور ملڪن کي اپيل ٿو ڪريان ته سنڌ جي قومي حقن جي حصول لاء اسان جي جدوجهد جي حمايت ڪندي سنڌ کي هڪ غلام ملڪ ۽ سنڌين کي هڪ غلام قوم ڊڪليئر ڪيو وڃي ته جيئن اسان جي آزادي جو ڪيس مضبوط ٿئي.